مروچی گپ کنیں مارک مینسن ءِ مشہوریں کتاب The Subtle Art of Not Giving a Fuck۔ اے کتاب 2016 ءَ نبشتہ کنگ بوتہ و 2017 ءَ نیویارک ٹائمز ءِ بیسٹ سیلر بوتہ۔ مارک چونہا ڈیٹنگ بلاگرے بوتہ و پدا آئی ءَ اے کتاب نبشتہ کتہ۔ اے کتاب آدگہ موٹیویشنل کتاباں چہ اے واسطہ الگ انت کہ مارک ءَ بازیں موٹیویشنل کتاب و موٹیویشنل اسپیکر کریٹیسائز کتگاں کہ انوگیں دور ءِ تہا موٹیویشن یک بزنسے جوڑ بوتہ و مردم انچو سوج دیاں کہ حقیقت ءَ گوں آیانی ہچ تعلق نیست۔ پمشکا لہتیں پوائنٹ گوشی کہ اے پوائنٹ ءَ ما بایدیں بزانیں۔ مارک گوشی زندگی ارزان نہ انت، ایوکا پازیٹیو سوچگا چہ زند ءِ تہا پازیٹیویٹی نیت انت، پمشکا جد و جہد المی۔ اے گپا ما و زانیں کہ درست لوٹاں کہ مئے یک شریں فیملی بہ بی، مئے بزنس بہ بنت، مئے کرا زر بہ بی، مئے زند وش بہ بی، بلے اسٹرگل کس نہ کنت۔ اسٹرگل ءِ گوما مارا یک شریں مقصدے بوگ سک ضروری۔ او آ اے نئیں کہ تئی یک بس مقصدے بہ بی، بلکیں انچیں مقصدے کہ تو آئی ءَ شری ءَ سرپد بہ بئے او ہمے مقصد ءِ واسطہ اسٹرگل بکنے او کش و کری چیز ترا آئی ءَ چہ دور مکننت۔ دگہ یک گپے جاں کہ زند ءِ تہا ما بہ گل نہ بیں، آئی ءِ یک مستریں مقصدے ایش انت کہ ما وتارا دگراں گوں کمپیئر کنیں۔ آ ڈیو ماسٹین ءِ مثال ءَ داں کہ آ یک گٹارسٹے بیت، 1983 ءَ آ گوں وتی بینڈ ءَ زہر بیت و آ وتی ہمے بینڈ ءِ ضدا چہ 2 سال ءَ اسٹرگل کنت و وتی یک بینڈے بنائینی، میگاڈیتھ نام ءَ۔ اے بینڈ ہمینچو مشہور بی کہ 25 ملین ریکارڈز ءَ چہ گیشتر بہا کن۔ بلے ڈیو بے وش نہ بی، پرچا کہ آئی ءِ واسطہ میوزک یک کمپٹیشنے کہ وتارا کمپیئر کن گوں وتی دومی بینڈ ءَ۔ ہمشی ءَ گوں ما پی ٹی ءِ مثال ءَ دنتی کہ آ چے حساب ءَ میوزک ءَ وتی زند ءِ تہا ارزشت داں۔ آ گوشی، میوزک ما ہمے واسطہ جناں کہ مناں دوست، ما ایشی ءَ گوں دگراں کمپیئر نہ کناں۔ مارک دگہ یک چیزے گوشی کہ مئے زندگی ءِ توکا اسٹرگل و کنیں، کجام چیزانی واسطہ اسٹرگل کنیں، اے ہم سک ضروری۔ مئے ویلیوز چیاں زند ءِ توکا؟ مارک گوشی کہ گیشتریں مردم زندگاں پلیژر ءِ واسطہ۔ پلیژر ہرچی بوت کو کن، نشہ بوت کو کنتی، دنیائی چیز بوت کو کننتی، کمپٹیشن بوت کو کنتی۔ مارک گوشی پمشکا وتی زند ءِ توکا ویلیوز سیٹ کنگی۔ آ ویلیوز اشیں کہ راستی ءِ سرا بہ بنتیں و دومی انچیں ویلیوز بہ بنتیں کہ آیاں چہ چاگرد ءَ پائدہ رسیتیں۔ گڑا بزاں تو شریں ویلیوزانی واسطہ کار کنگا ئے۔ آ یک مثالے دنتیں کہ ہانسٹی ءِ مثالے کہ آئی ءَ چہ ترا ہم پائدہ بی و تئی چاگرد ءَ ہم پائدہ بی۔ مارک ءِ دگہ یک گپے ایشیں کہ ما مدام وکٹم ءِ پیما ایں۔ مئے زند ءِ تہا چیزے بی، ما گوشیں مئے پت ءِ وجہ ءَ بوتا، مئے مات ءِ وجہ ءَ بوتا، چاگرد ءِ وجہ ءَ بوتا۔ اگاں منا جاب نہ رسگا ایں، گورنمنٹ ءِ وجہ ءَ چہ بوتا۔ مارک گوشی اے چیز ہستاں، بلے زند ءِ توکا ہما مردم دیما روتیں کہ آ چیزانی ذمہ واری ءَ وت زوری۔ آ وتی واسطہ اپرچونیٹیز پٹ، پرچا کہ وکٹمی بوگ، دگراں الزام جنگ وشی۔ آ جیمز ءِ مثال ءَ دنتیں، چے حسابا آ وتی پت ءِ سرا الزام جن کہ آئی ءِ وجہ ءَ چہ من اے وڑاں۔ بلے وہدے کہ جیمز ہمے گپ ءَ سرپد بی کہ واقعی پت ءَ ہرچی کتہ، بلے نوں منی دستا ایں کہ من ہرچی کت کناں بکناں۔ پمشکا مارک گوشی کہ وتی زند ءِ ذمہ واری ہر کساں وت زورگی۔ مارک دگہ یک چیزے گوشی کہ آئی ءَ گوشاں مینسنز لا آف اوائیڈنس، کہ ما چیزے کنگا چہ ترسیں، ما کریٹیسائز ءَ چہ ترسیں، ما اے چیزا چہ ترسیں کہ دیم ءِ مردم مئے بابت ءَ چے جیڑنت۔ پمشکا ما چیزے کنگ ءِ واسطہ مدام راہاں تاب دیں۔ آ ایشی ءَ گوشی، آئیڈینٹیٹی is an illusion, کہ تئی پجار کہ دیگ بوتا، مردماں داتا، چاگرد ءَ داتا، آ تئی پجار نہ ایں۔ و تئی پجار ہما ایں کہ تو آئی ءَ وت جوڑ کنے۔ اوشی ایشی ءِ مستریں چیز بدھزم ءِ توکا ایں کہ بدھزم ءِ ذریعہ تو اے چیزا ختم کت کنے۔ بدھسٹ ہمے گوشاں کہ ہرچ مردمے تئی بابت ءَ چیزے جیڑی آ تو نہ ئے۔ پمیشکا ترا وتی پجار وت جوڑ کنگی۔ دگہ یک شوکیں گپے کہ مارک ءَ اے کتاب ءِ توکا نبشتہ کتہ، آ ایشیں کہ وتی ردیانی چارگ۔ مئے زند ءِ توکا جنگ، جدل، کوکار، جگہ اے حساب ءَ بنتیں کہ ہر کس سمجھی کہ منی بلیو، منی عقیدہ راستیں۔ کس وتی سرا کریٹیسائز نہ کنت۔ اگن تو یکے لوجیکل گپے ہم بگوش ئے، آ اے گپ ءِ سرا زار گیپت۔ پمیشکا مارک اے گپ ءَ گوشی کہ ترا اگاں شریں زندے گوازینگی، مدام دگراں چہ پیش وتی بلیوزانی سرا سوال چست بکن۔ ہما کہ ترا دیگ بوتگاں، ہمایاں کہ تو کسانی ءَ چہ زان ئے، مدام آیانی سرا سوال چست بکن۔ مارک دگہ ہم بازیں چیزانی سرا گپ کن، چو کہ لو، رومانس، مرگ۔ مرگ ءِ بابت ءَ ارنسٹ بیکر ءِ کتاب ءِ مثال ءَ دنت۔ آئی ءِ کتاب ڈینائل آف ڈیتھ کہ انسان ءِ فطرت انت کہ انسان ءَ مرگ ءَ چہ ترسی۔ و ہمے ترس ءِ وجہ ءَ چہ آ گوشی کہ منی لیگیسی بہ بیتیں، پرچا کہ من مرگ ءَ رند ہم زندگ بہ باں۔ آ ہمے گپ ءَ جاں کہ من بہ مہ مراں۔ پمیشکا آئی ءِ واسطہ ہمینچو جنگ و جدل کنتی، آئی ءِ واسطہ ہمینچو چیز کنتی کہ من ہست بہ باں۔ بزاں باندات ءِ توکا زندگیں۔ آ گوشی اے چیز شر انت کہ تو باندات ءَ زندگ بہ بئے، بلے ایشی ءِ وجہ ءَ وتی ہست ءَ ہراب مکن۔ انو تئی گوما چی بوگا انت، انو تو چی کنگا ئے، اے گیشتر ارزش داری۔ اصلا اگاں اے سرجمیں کتاب ءَ ما سمرائز بکنیں، مارک گوشی کہ مئے حقیقت اے نہ انت کہ دگہ مارا پیش دارنت۔ وہدے ما کامیابی ءِ بابت ءَ ہمینچو سوچیں، مئے ذہن ءِ یک کنڈے ءَ اے پیسرا نشتہ کہ ما ناکامیں انسانیں۔ نوں پمیشکا وہدے ما دگہ مردماں چاریں کہ آ چے حساب ءَ کامیاب آں، ما گوشیں ما ہمایانی وڑا بہ بیں۔ پرچا کہ سوشل میڈیا ءِ زمانگے ما چاریں کہ مردم پرفیکٹ آں۔ انسٹاگرام ءَ یکے پوسٹ داں، سوشل میڈیا ءِ توکا کیتیں گپ جاں، ما آیانی زندگی ءَ چہ متاثر بیں و ہمے چیزاں وتارا گوں کمپیئر کنیں۔ پمیشکا مارک گوشی کہ ہر چیز ءِ توکا ما وتی دست مان کتہ۔ پمیشکا گوشی ہر چیز ءِ تہا ترا گون بوگی نہ انت۔ اے کتاب ءِ ٹائٹل ہمیش انت، The Subtle Art of Not Giving a Fuck۔ ضروری نہ انت کہ ہر چیز ءِ تہا تئی دست مان بہ بی۔ دگری ءِ وشی تئی وشی نہ انت، دگری ءِ راستی تئی راستی نہ انت۔ ترا وتی وشی وت کریئیٹ کنگی، ترا وتی راستی وت کریئیٹ کنگی۔ شمئے منتواریں، شما اگاں اے کتاب ونتا وتی کمنٹس ہم بدیے و شمئے شوقیں کتابے، دوستیں کتابے ہستیں، آئی ہم کمنٹ بکنے کہ دیما آئی سرا ما آئی بابتا گپ کنیں و آئی سمری ہم جوڑ کنیں۔ شمئے منتواریں۔